بله سلامتی آواز تو استودیو و سینا نوزر. Mehmet Ali çekebilirsin abi. Ayla burada topla. Ay mazi, ay mazi. Çocuklarına çıkın bak. Tamam daha biraz. Navku delal debu min helan Ev şu azab Xema dikeşem Be hezar hezar. Rulav debu min helan. Çene bırak. Gel bas hadi. Gel gel hadi gel. Ya kalk oradan kalk kalk. نقشه همین جوانم تحریک ما گرو شاید با و بسرعه کیفاش دانش آباب امن دانش مروبت و و گلای گلای سپاس و مالی آبا. Sen خیلی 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 خوشی باشی. محمد امشي زعنب مولوما زعنب محل همية امشي بيت بيت لما العلماء الشرع خليل بچم ببالو بم خدا امشي دي نوم هيگي چی بتینو گنجان بتینو کچکان بتینو کرکان امشي سرکردی با همیان خوزی رب العالمین شرع امر دکه خیر دتا هر کسی چک کسی هم بروز نهید. خیلی خوب خیلی خیلی خوشی باشی. Hey! Pejman birayê Zavayî birayê Zavayî Zerevan 500 milyon lira diyarî.